السلام علیکم یوٹیوب فیملی، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ اساں وی ٹھیک ہے، تساں ٹھیک ہیسو۔ ولاگ شروع کریندا پیاں میں، تہاݙا غلام اکبر بھائی، تے اے میݙے نال ٻیٹھی وے چولی مولی، جنہیں دے گھر اساں آئے سے۔ تہاکوں پتہ ہے ولاگ اساں اڄ کیوں دیر نال شروع کریندے پئے سے۔ اے تہاکوں پتہ ہووے جو پہلے نمبر تے تاں ساݙے کنے اڄ طوفان آئے وے، مٹی او اتنی آئی وے نا، بارش، مٹی، اندھیری۔ تے اساݙی میڈم اڄ تیار تھیندی پئی ہے تے شادی تے ونڄݨے، اساں مہندی لواوݨ آئے ودے سے، 1500 روپیہ اساں فیس بھری ٻیٹھے ہیں۔ اے آ ڳئی وے میڈم۔ سرپرائز۔ سرپرائز مہندی والا۔ ہݨ اڳوں ول آپ شروع کرو۔ اساݙی آواز تاں تہاکوں کوئی کیا شروع کروں؟ السلام علیکم، کیا حال ہے میری یوٹیوب فیملی؟ امید کریندی ہاں ٹھیک ہوسو۔ تہاݙے دعاواں نال اساں وی بالکل ٹھیک ہے۔ میرا چینل تہاکوں چنڳا لڳے تاں لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ اڄ میرا ماس وی کہہ رہی، ماس میرے کوں ملدا کائنی پیا۔ میں ماس ودی ڳل ڳیا وے۔ تے اے ایویں سمجھو اڄ میری نیت ہے، میری نیت ہے ایویں ولاگ ایویں بݨاواں بغیر ماس دے۔ تے بݨاوݨی چاہیے۔ اڄ تیار تھیندی پئی یوٹیوب فیملی، کل جیوں اساں شادی تے ویندے پئے سے۔ ہاں، تے ول اوپن ویڈیو ݙیندے پئے سے، تہاکوں انتظار اچ رہسو، انتظار دیاں گھڑیاں ختم کریندے پئے سے۔ تے کل دے ولاگ دے وچ انشاءاللہ تعالیٰ اے ایویں دلہن جیویں ݙیہدے پئے نا، ہائے ہائے، کیجھی پیاری مہندی لائی ٻیٹھی ہے۔ بس دل ہی ماتے ایں ہتھ نہیں چمدا، لیکن مہندی لڳ ویسی۔ تے تاں تساں اڄ میں ولاگ ایں ڳالھوں نہیں پا سڳی، شادی دے ہنگامے وچ تھوڑی پھسی رہ ڳئی نی۔ مطلب، ادھر شادی والے گھر ڳئی، شادی ہمسائے دی، پھسی اے رہ ڳئی وے۔ انہاں دے گھر ڳئی ہمی، شادی والے گھر ڳئی ہمی۔ تے ایں ڳالھوں میں ولاگ نہیں بݨا سڳی۔ تے گھر دے وچ میں بݨایا چاول۔ تے میری کوشش ہے پوری کہ میں چاولیں دی تہاکوں ریسیپی ݙیواں، او وی نہیں ݙے سڳی کیونکہ لائٹ چلی ڳئی۔ میں تہاکوں ݙسینا، یوٹیوب فیملی، ڳالھ وی سدھی تے سوہݨی۔ اے اتھاں شوکدی رہ ڳئی بھئی متاں کوئی ٻوٹیاں، کوئی گوشت پکائی پوسن۔ لیکن شادی والے پھکو ول پکائی وچ، ایندے وچ چھولے پاتے نے تے داݨا داݨا ہئی۔ اے شودی پھکدی، پھردی، ٹردی، ولا شام کوں اپݨے چاول پکائے سی، کھاوݨ دے کائنا آوے۔ اے ہݨ آئی ہے مہندی لواوݨ، بھئی میں مہندی لویساں۔ شودے بکھے ٻیٹھن، چاول کھاوݨ دے کائنا۔ اڄ کنوں تے میں کھاݨا کائنی بݨا، اڄ کنوں تے کھاݨا ایندا بند کریندی پیاں۔ یار جتنا ہی میری تعریف کرنی ہے، جتنا میری عزت کرنی ہے، اوہی بندے آن کیمرہ میری کر ݙتی ہے، کوئی مسئلہ کائنی۔ ماشاءاللہ، توں جس ٹائم، بس ٹھیک ہے، ہݨ نہ کر، بس، بس ٹھیک ہے، میں مل ڳئی تیری تعریف۔ اتنا چاول بݨینی ہے پیارے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، بس۔ نہیں، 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 معذرت، میں ایندے طرف توں معذرت چاہنا، چاول بڑے پیارے بݨیندی وے، لیکن جیڑھا کھاندے وے واپسی والا مڑ مڑ۔ ایکوں پتہ لڳ ڳیا ہے، ہݨ میکوں کھاݨا کائنی ملے تے نہ بندے کوں میں کھاݨا ݙیوݨے۔ کھاݨا میں ہمسائے دے گھروں کھا گھنساں۔ مطلب، توں ونڄ جیڑھے تے ہمسایاں کھاݨا ݙیئیں، اڄ کوئی کہیں نہ کھادا۔ میرے ٻال ہمسائے دے گھر کھڑا ونڄ، کنے میکوں کھڑائی ڳئی کر۔ تیکوں میں کھڑیندی ہاں بس، جیڑھا توں میری تعریف کیتی، تیکوں ہمسائی دے گھر کھڑیندی ہاں۔ بھلا کرے۔ ہمسائی دے گھر دعا کرے۔ ہمسائی دے گھر میں کھڑائی ونڄ۔ دھیری ورگا پتر تئیں نہیں۔ ہاں، اے شودا بالکل ڳالھا ملے کشے۔ میں اندھا مندا میں کل، میں کل اے نہ پئی ودا۔ میں کوئی ݙسدے پئن کشے۔ اے اڄ رہی نہیں۔ ݙو ݙینہہ وار تساں ݙیہدے رہ ڳئے ہو سارے ولاگ، چشمے نال وی آندا رہ ڳئے۔ ملک صاحب او اندھے تھئے ٻیٹھا۔ ملک صاحب ہوݨی پوری پوری کوشش کیتی ہے ولاگ بݨاواں، اندھا بݨ کے بݨاواں، مت ہے کوئی چینل دے ویوز وی۔ کشے کائن۔ تساں ساݙے چینل دے اتے تھوڑی ہک بھا ٻالو، میرے نک کپیندی ٻیٹھی ہے، کل تے پرسوں والا ولاگ۔ کشے کائن، اندھا بݨ کے وی ݙیکھ گھدے۔ لیکن اے کولے شولے رکھ ݙیو، میاں سلنڈر ٻال ݙیو، انڳل تاں کائنی یار، داݨا تاں کائنی، تھوڑا ایویں دبا چھوڑیا کرو۔ تے تساں کمنٹ وچ ݙسݨے۔ تساں سارا ٹائم واش پورا کرواؤ جلدی تے۔ لیکن میں ایندا منہ ہی کٹ ݙیواں، جیڑھے تساں ٹائم واش کرویندے پئے تاں میݙا گݙی چڑھ ویسی، اے گھر ویسی۔ لیکن ول وی اے کھاݨا میکوں رڄ کے ݙیسی پچھے۔ تساں کمنٹ دے وچ ݙسݨے میݙی مہندی تہاکوں کیویں لڳی ہے، ایندی ڈیزائن۔ حالی میݙی مہندی ادھوری ہے، کیونکہ ولاگ میں نہیں بݨا سڳی، ایں ڳالھ میں تھوڑی ولاگ اتھائیں بݨا گھناں۔ کیندی ٻال چاتی ٻیٹھے سے، جنہیں دے گھر مہندی لواوݨ آئے سے، انہیں کے ٻال کھݙیندے ٻیٹھے سے، 1000 روپیہ وی ݙتی ٻیٹھے سے۔ اے حال ہے مخلوق دا۔ کیا کروں ہݨ، مجبوری کنے آئے ٻیٹھے سے، ایندے پچھے دیوانے تھئے ٻیٹھے سے، نہ تاں میں میݙے دیوانے، دیوانے تساں ݙیکھ ڳئے تساں جیڑھے دیوانے ہن، ٻہوں ڳالھیں جیڑھے کر چکے ہن، ٻہوں کر چکے ہن، بس ٹھیک ہے۔ او توں گھر جو اللہ تیری خیر کائنی، بس ٹھیک ہے۔ میݙی خیر کائنی۔ ٻال ہمائی ݙو ہمسائے دے گھر پئے۔ او توں ونڄ جیندے گھر، اڄ توں گھر ڳیا، ول تیری شامت ہے۔ میں گھر ویندا ہی نہیں۔ میں ہݨ اپݨے ولاگ وی اتھیں اینڈ کریندی پئی ہاں، کیونکہ اپݨے ولاگ اتھیں اینڈ کریندی پئی ہاں۔ میرا ولاگ تہاکوں چنڳا لڳے تاں لائک کریسو، سبسکرائب کریسو۔ تے گھنٹی دے بٹن کوں دبیسو۔ تے کل میں شادی تے کوشش کریساں، کوشش کریساں۔ اساں شادی تے، پرائے دی شادی ہے، کھلے کھاویسی۔ تہاکوں ایویں آہدی پئی وے۔ کھلے کوئی نہیں مریندا۔ تے میں کوشش کریساں، اگر میکوں ماس کل وی نہ لدھا، ایں بندے میکوں ماس کل وی نہ گھن کے ݙتے، تے ول میں اوپن ویڈیو بݨیساں۔ اڄ ایں بندے کوں ہفتہ تھی ڳئے، میں آکھیے میکوں ماس چاہیدن، ماس چاہیدن، ایں بندے کائنی سݨیا۔ ایں بندے کہ ٹھیک ہے، اڄ میں لاسٹ ویڈیو بݨیندی پیاں۔ کل دے انتظار دیاں گھڑیاں ختم۔ کل فیس ریئل کریندے پئے سے، دلہن بݨائی وینا ایکوں۔ کل ایندا گھندے پئے سے لال سوٹ۔ توں ہمسائی دے گھر ویندا پئے، دلہن میکوں کیندی بݨیندا پئے؟ ہیں؟ اوئے مرے، میں آپ نال نہ ہوساں۔ پاگل، میں کیڑھی ہمسائی دے گھر ویندا پئے؟ تینوں چھوڑ کے ونڄ سڳدا؟ میں وی تھوڑی خوش فہمی چاہی ٻیٹھی ہاں۔ ہاں، پاگل ہے۔ مرے پاگل۔ میں کیڑھی ہمسائی دے گھر ویندا پئے، میکوں دلہن بݨیندا پئے۔ میں نال ٻیٹھا تیرے، میں دلہن، دلہن۔ اڳتے آپ سمجھ ونڄے۔ اے ایویں کھلدی رہسی، لیکن کل دے اڳتے آپ سمجھ ونڄے کہ میں کیا سوچی ٻیٹھی ہامی۔ میں کہ چلو ٹھیک ہے، ویندا پئے کوئی مسئلہ کائنی۔ تاں کل کوں اگر ایں بندے میکوں ماسک کائنا گھن کے ݙتے، میں واقعی آہدی پئی ہاں، میں اوپن ویڈیو بݨیساں۔ اڄ میں ایکوں ݙسیندی پئی ہاں۔ ہاں، اٹھ ݙیہاڑے تھی ڳئے ہن ماسک کوں۔ اڄ ماسک میݙا ترٹ ڳیا، سروں بالکل ترٹ ڳیا۔ ختم تھی ڳیا۔ اڄ مطلب کل کولوں شاپر منہ تے ٻدھیسی۔ جہاں تک میرے اندازے وچ، جے ایں میں نال میں شاپر ماپر کائنی ٻدھݨے، میں ایویں اوپن بݨا ݙیساں۔ میں آہدی پئی ہاں۔ کائنا گھن کے ݙیساں ماسک، اوپن ویڈیو بݨیسوں، شادی دے اتے فیس ریئل کر ݙیسوں اساں۔ ہاں۔ تے جیڑھی شادی اگر میں فیس ریئل کیتا تے میں آہدی پئی ہاں، میں اپݨا شادی دی سیلیبریٹ ولاگ کریساں۔ انشاءاللہ تساں اڄ دے چینل کوں تساں سبسکرائب کرو۔ اگر ایں ماسک گھن نہ ساݙے چینل کوں ݙیکھݨ والن تے چاہوݨ والن، ایویں ونڄ کے بھا ٻالو یار، ٹائم واش کرواؤ جلدی۔ ٻالو چا بھا، تساں تہاکوں فجر پورا ولاگ وچ آکھ چکے، بھا ٻالو، بھا ٻالو۔ بھا لا پھوک کیسا ݙیسوں چا۔ تے طعنے ݙتی کھڑی ہے، میں سکے ٹکرے نال ایندی پروموشن کیتی ہامی، سکے ٹکرے۔ بھا لا تہاݙی بھا نہ ٻلی، پھوک کیسا ݙیسوں چا، تساں بھا ٻالو، اٹھ دفعہ آکھ چکے۔ تاں اپݨے ولاگ کوں اینڈ کریندی پئی ہاں۔ میرا ولاگ تہاکوں چنڳا لڳے، ہنسی مذاق چنڳی لڳے تاں اوکوں لائک، شیئر، فالو سب کجھ کریسو۔ زندگی رہ ڳئی تاں کل وت نواں ولاگ بݨیساں۔ اگر ماسک نہ ہوا تاں سامݨے آساں۔ تاں اڄ کیتے اللہ حافظ، پاکستان زندہ باد۔